Oui, la revue de presse qui malheureusement la connexion d'Iris exceptionnelle comme كان كاينين إديزكان الريف البراج طاكس الريف براج زيوني دي سوجيرين وساني عداني ندى مراد غدا وين كرا نتصور دي ثمن براج تكسب كتسواليم نقصن ومان ان شاء الله هذا ديوثو فور ديوثو ثفل ديالي كلش ذهن ذك ذورار ودي صوب دي شال البراج كاين ان شاء الله وان شاء الله يتعطي لها اكد سواليم نقصن ومان افكتيفمون مي قريب هذا دور الشتوى ان شاء الله اكد سواليم دكم كان ذاكيني خدم قاعدين وراش كينيا عند كينيا دي إيرجن كوني خلاص ذا كينيا يكون كان لما قال الله تغنى يشدن دي غني ارتيزوزو ارتمين مرة دونك فوالا كان اكسبسيونالي ياخذ من كينيا باش هذا تصرحون هذا قيمة حذرا عمل الخدمة مكوانا كاكيو ذا شو كان سنيني وساغلي ثرا باسكو ما ساغلي هذا وتسكن طانا رايمدان فوالا ترى ندرو قال هذا وني اللي زي ما كان يوم وينات البراج تاكسمت ومن بعد ادنا هضرت في الروفيد برايس كالسواليم ينقص فين ميم يخامن يقضي من ذاكينيو كالسواليم هذا السمو راه اين تتسقرفا اكاد سواليم ماما يخامن تسفين عند خامني قديما ذاكيني صب ومن خصنا خطر دونك تورا اوني داوي لا روفي دو بريس ذاكيني ادرو وليس ذا شو يدنان يغمس في كي تصور ونات دونك ادراوي ذا شد وين يغمس السكيني comme d'habitude, donc, de compétition culturelle, que Swalim Zakini à la une, il a Ben Abdi, sixième recrue la GSK, à Katit Swalim Zakini. Donc, il n'a la GSK est un grand club qui ne se refuse pas. Donc, je suis venu pour gagner des titres. حمرون على حساب لو بيتور يلي بليسي يبود البيتور في الغربة للمولو ديال الجزائر جو جوي او مولو ديال جو كونفيرم لي كونتاكت مي يفو فوار افيك لو كابا بون ديرني في بنس حابين عددي الجيري مكسيك كونفيرمي بور لو 13 اكتوبر هاي l'air il a dirigé sa première séance, l'air Sikolini a commencé de l'USMA, Bouchena s'est fié, CRP c'est le bras de fer avec la direction, donc Khairi, Zerara et Gasmi refusent de partir. Le CSC Gamroud qui a signé un honneur de me produire devant les Sanafir, Kathidina. Donc, à la une, à la une, parce que c'est exceptionnel, le Kenya. Le Kenya est bon ordre le lancement immédiat des compétitions. Attendu le 6 octobre à Alger, alors c'est en bonne voie. Dadi signera aujourd'hui, dit le Mouloudian, bien sûr. تروح مالوروزمون لا كونيكت الطرفايض دونك la GS كان بنا s'engage pour 3 saisons c'est compétition donc مناد بوين والد مناد لوراجي bonne chose ذاكيني hier en match d'application Nezla se distingue encore Aït Abdeslam on a bien bossé avec Karouf un gardien plus un central seront libérés. Med Laïsou, il a rejoint Laïsou, le contrat de Ben Brahim annulé. Bouinde Zakini, l'USMA, Jelou Limoges,
Hadi. Mais Barakou, il ne reste que quelques détails. Donc, أولي دواء كان l'essentiel السكيني à la une. Je suis pas dans de bonnes conditions باش هذا ولي دواء أكثر بويا. أدنو ما إلا كان d'exceptionnel أثيد نوي من بعد. Parce que je suis dans des conditions un peu spéciales comme كان عند تسوير أين ذا شو كان tout à l'heure, Algérie, Mexique, confirmé. Il aura lieu le 13 octobre au Car Jones Stadium de La Haye. Voilà. La GSK a un gardien et un défenseur central seront libérés. Bunda non entretien à coup de Aït Abdeslam, donc Juma convoqué en équipe nationale, qu'elle soit limitée. Donc c'est un peu difficile. نزله se distingue نزله اختص في السنه كينيو يقول ستي فوديت بند ان اونترتيان ديال بار محمد عند دينا لو راجونيسمون est une bonne chose mais c'est un risque يدينا voilà فخري n'ont pas assisté au match تيجي بالي عقب dispensé. Voilà, l'Orbel c'est presque fait, il est attendu le 6 octobre à Alger. Donc le Mouloudia a de recruter l'Orbel. Med Noghiz reste au MCA, à Katit Boun de Kinio. Le Niger a choisi Cavalli. Voilà. Donc, باش نضنا ندوي غنم السومنا غير ماشي يسكا تكون هنا dernier. C'est un peu intriguant, le CRB. Voilà. L'essentiel, donc, le MCO, donc, qu'elle soit proposée par Kazoni, Al-Khali Bangoura attendu à Oran. L'essentiel, l'information, le buteur, le développement est Abdeslam, un entretien avec Aïta Abdeslam. Dernier, un entretien avec Ben Abdi. Voilà, ils ont bouclé le deuxième stage, Touran, et ils vont voir. Un entretien dernier avec le préparateur physique adjoint, donc أول فلاس يعني حمرون سبلاس d'après Akan et de Bouin Dakini, le buteur. Donc voilà l'essentiel. Il y a un sakin الصبح كتسواليم le barrage t'accepte dans نخلق البر باش هادي عمار عالم كان كتسوالي ما كاينين هي ميناجين ورا كاينين يخدم من ذاك كاينين فوالا ان شاء الله مرة دخلنا كاين وانا كاكيو وموسى علينا هذه غني صبايط راه كيك شوط دو مانيفيك فوالا نروح دار كاينين الناس ديال الصبح يتبالك ولاش الغاشي غطاس ça va permettre de نخدم quelques images سياكيني كتسواليم مادام كان ميم إخامني قديما أكواليم ذاكيني تبينند باسكو يصوبوا لو باراج يصوب النيفو الباراج فوالا نمشي يوخم فوالا دونك تروح لا كونيكسيون السرفيه تروح لا كونيكسيون سي كوم سا فوالا فوالا انا عندي ولا تاكيني ستان ديالك تخدم هاكي عاد هضر شي طاحسين ووالنا هكا اديني سي ووالنا هكا اي مي كومون سا سباس هذا كاين اللي يستقاوي مع الطوب بعدين يبان فوالا فينا يصب مباراه راجل دار
عاودتي. لا كذا كاين كلايس تقاوي مع طوب. وي باش كاين القهوه مع طوب هاي وي تسكوساكي. تولي كاين تبان. دي ثلاث سبان دارة. تولي تسكوساكي ولا يصب شمال النيفو. عطيني كلشي يبان. أم كيقارن لعنا لكن العازف لازم أم كيقارن اسمي حميد. حميد دا ميكسي كومون سا سباس دا كاين الساغلة يمنا خاطر والله من سغلي اذا خمي والله. روح كنقمه بطربي ساعه تشرب ساعه بطربي تلفزيون. ان شاء الله ان شاء الله. ماذا ربح ربي تولى عليك نزماري الخير نخدم ما الشر الخير ما نزمر نخملو نجم عزيز. بتن ميرسي بوكو. ايوا صح ميرسي. فوالا السواليم تستان ديكور العاليث زمر ما تروح ما شاكينين السواليم سلامة سيد ذا شدينا وين بغانا نديرو حال ذا كينين اما الفغي تو لون لو باراج نتاع كسبت داخل من دي زوندروا كم كينين انت زمرنا يمدنا تروحنا القيمن اون فامي القيمن هذا كونسومين قصران السفسين شويه فولا ونسن سي ان اندروا مانيفيك سي ان بتي مورسو دو تيران كذاك يلو اميناجي شبحنت سازدين الريف بوفريد فوالا فوالا دونك اما الفغي لي زوندروا كما كاينين الخمون الريف البراج تاكسبت كتسواليم ذا كان يزمر هذا وانتي ديني السكيني دونك روح دار داكيني ساعة شغل كنا نروح ندخل معي لا فيدون شفت روس دونك سي لوكازيون ناس دير هذا دوير un petit reportage au même temps on est présenté la revue de presse voilà كنا تصغيمات شاك فوا لكن